אנחנו עושים לכם סרטון קצר לכבוד שבת, ואנחנו פה נדבר. אני מדברת כורדי זכוי, אני כורדי עם ישראל, מדברת זכוי, אבל את השפה של הכורדים בכורדיסטן אני לא כל כך מבינה. קרמנג'י לא מבינה כל כך, אבל זכוי מדברת, אז אני אדבר אתכם בערבית שמי. מכורדיסטן. פשמרגה, שעב אל כורדי, שעב אל כורדי, אחסן שעב בלעלם, שעב אל מוחתרם, שעב אל חווי, יחיה כורדיסטן, יחיה סירוק ברזני, סירוק ברזני על עינו הרס, פשמרגה על עינו הרס, יחיה כורדיסטן, שבת שלום, אסתר מזרחי. حبيب دولة مكوري سر بلندين توي زيرا واني مان هرشي صلاة داعشك هيد أميرك جنو على وين زيت تكفي لينا بيان برن لجاريا وعرشا دقرن بيت أولش جنجل قوان كود فرطدين شهد دارد كردا كافرن بيش مرق الميدان هبيد هيدشين تمدن فككا جنمي دخول آخا كردستانا من هاكرن هبال دارد فنجي عاشق خاك وفن صد هزار جارا مقوري تد بس جان وكفن هبال دارد فنجي عاشق خاك وفن سانه برونه پیش ها او بود قولی من کاتوشی گوه به دست بقا من لکم عربستانکم ولی کردستانی اله ابن قاسملو ابن آبو ابن برزانی هذه دولتی و هذا قولی و هذا ایمانی هم کرد خودین یاسین دوج سربرینی چه دین زانی قربان فشمرقة قربان سيروك برزاني إن شاء الله إن شاء الله داعش كبار قربان على ساروك برزاني وعلى فشمرقة وعلى كل كردستان ويحيى كردستان شبات شلوم